ٿو ٿئي؟ ماتم شروع ڪٿان ٿو ٿئي؟ جيئن جو قافلو پهتو، امام حسين عالي مقام جو سر مبارڪ پهتو، قيدي پهتا، گرفتار پهتا، نياڻيون پهتيون. يزيد جي گهر ۾ ڪي اهڙيون عورتون هيون جنهن جي حضرت امام حسين عالي مقام سان رشتيداري هئي. عرب ته ها نه سهي، مٿي ڏاڏنگ ۾ ته مليا پئي نه پاڻ ۾، خاندان مٿي وڃي ڪو هڪڙو ٿيو پئي. حضرت نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات جي اهل بيتن جو قافلو جنهن وقت ۾ پهتو آ، يزيد جو ڏٺو ته هيڏو ظلم ٿي ويو آ، امام حسين شهيد ٿيو آ، ٻچا گرفتار ٿيا آهن ۽ مون کي دنيا جي به ڪا به حڪومت ڪو به ماڻهو مسلمان قيامت تائين چڱو ڪو نه چوندا، غلطي ته ڪري ويٺو آهان. پر هاڻي اهڙو کيل کيڏان، اهڙي اٽڪل ڪيان، اهڙو نمونو ڪيان جو پاڻ تئون بار لاهيان، ائين مشهور ڪيان ته مان حسين کي ڪو نه مارايو آ، پر ابن زياد مارايو آ. مان چيو هو ابن زياد کي ته جيرو وٺي آ، پر هن ماري ڇڏيو آ، تنهنجي ڪري اها ٿڪ لعنت مان تئون لهي ۽ اها وڃي ابن زياد جي مٿان پوي. هاڻي پنهنجي بچاء خاطر پنهنجي عزت کي بچائڻ جي خاطر هن هڪڙو ڍونگ ٺاهيو. ڪنهن ٺاهيو ابا؟ يزيد. ڏاڍي چيو ڪنهن ٺاهيو؟ پنهنجي عزت پيو بچائي ته دنيا چوندي اڙي نبي جو ٻچو، نبيء جي اولاد، نبيء جو خاندان، خاتون جنت جو جگر گوش، عليء جو ٻچڙو، آخري نبيء جو آخري ڏوهٽو مارائي قيامت تائين دنيا لعنت وجهندي. تنهنجي ڪري اهڙو کيل کيلان جو ماڻهو چون ته هن ويچاري جو ڏوهه ئي ڪونه هو. قافلو ڏسي يڪدم گهر ويو. اڃا قافلي کي پنهنجي محفل ۾ ڪونه ٿو گهرائي. گهر وڃي پنهنجي زالن کي، پنهنجي ڀينرن کي، پنهنجي ڌيئرن کي، پنهنجي ڀاڄاين کي، پنهنجي چاچين کي، پنهنجي مامين کي، سڄي خاندان کي چئين، جلدي ڪيو، دير نه ڪيو، سڀ ڪارا ڪپڙا پايو. ڇا ڪيو؟ ڏاڍي ته چئو. ڪارا ڪپڙا پايو، اڄڪلهه فيشن ٿي ويو آ. 11 مهينا تنهنجا اڇا ڪپڙا، محرم ٿيندو پوء فيشن ۾ کڻي قميص ڪاري ڪندي يا ڪانچ ڪاري ڪندي. يا توکي خبر آهي ڪانه ڪا؟ رسول الله فرمائن ٿا، قيامت جي ڏهاڙي الله تعاليٰ جي ذات بابرڪات جنهن مهل دوزخي دوزخ ڏي موڪليندو ته ڪارا ڪپڙا پارائي پوء موڪليندو. ڪارو ڪپڙو دوزخ جي نشاني آهي. ڇا جي نشاني آهي؟ خبردار متان آئنده غلطي ڪندو هجين. 11 مهينا اڇا ڪپڙا، ٻارهين مهيني ڪارا ڪپڙا، ڪهڙي شريعت ٺاهي ٿي؟ يزيد پنهنجي ٻچن کي چيو ته جلدي ڪارا ڪپڙا ڪيو. ڇا ٿي ويو آ؟ حسين مارجي ويو آ، ان جو لاش پهچي ويو آ، قافلو اچي ويو آ، اسان تي قيامت تائين ٿڪ لعنت وسندي. ڪارا ڪپڙا ڪيو، پٽيو ڪٽيو، ماتم ڪيو، رڙيون ڪيو ۽ ائين چئو ته اسان ڪو نه مارايو آ، ابن زياد مارايو آ، مان به توهان سان گڏ روئان ٿو، توهان به گڏ رڙيون ڪيو، دانهون ڪيو، ماتم ڪيو، پٽيو ڪٽيو ته جيئن دنيا لکي ته ويچاري جو ڏوهه ڪو نه هو. هن همراهه جي گهر ۾ ڌوان چوڪڙي شروع ٿي وئي. ڪارا ڪپڙا شروع ٿي ويا، پٽ ڪٽ شروع ٿي وئي، رڙيون ٿيون، دانهون، واروڙي وارو ظلم ٿي ويو. جنهن مهل قافلو ويجهو پهتو آ، مايون پنهنجا وار پٽينديون ٻاهر نڪري آيون، روا لاهي ڇڏيائون، سينا ڪٽينديون آيون، مٿي ۾ ڌوڙ وجهنديون آيون، ڪير هون چو يزيد جون مائٽياڻيون، ڪير ابا ڏاڍي ڳالهاء. جنهن مهل ٻاهر نڪتيون. واه واه علي تنهنجي اولاد تان قربان وڃان شير خدا جي نياڻي حضرت زينب قافلي ۾ آ چئو سبحان الله اها بيهي قافلي جو رنگ رو ڏسي جنهن مهل عورتون ويجهون پهتيون هن يزيد جون ۽ يزيد جي خاندان جون ڪارا ڪپڙا پائينديون پٽينديون ڪٽينديون آيون ته حضرت بي بي زينب ٿي فرمائي يا نساء او عورتون! تبڪينا، روئو ٿيون، اسان جي لٽيل قافلي کي ڏسي رڙيون ٿيون ڪيو، اسان جي قافلي کي ڏسي ماتم ٿيون ڪيو. ڪارا ڪپڙا ڪيا اٿو، پر توهان کي خبر ڪانهي ڪا، تقتلنا رجالڪم وتبقينا نساؤڪم، اوهان جي مردن اسان کي مارايو آ، اوهان وري پٽيو ڪٽيو ٿيون پيون، اهو توهان جو ڍونگ آ، اوهان تي ٽڪو لڳي ويو آ، سو قيامت تائين ڪو نه لهندو. دنيا جو ٻچو ٻچو چوندو ته يزيد ملعون آ، يزيد لعنت جو حقدار آ، يزيد الله جي محبوب جي ٻچن جو دشمن آ. اوهان تان اها ميار لهندي ڪانه ڪا، پر توهان ڍونگ ڪيو آ. ان جي باري ۾ مان هڪڙي دعا ٿي ڪيانو، هڪڙي توهان کي دعا ٿي ڪيانو، اوهان ۽ اوهان جا مريد قيامت تائين پيا پٽجو ڪٽجو، اها پٽ ڪٽ گهر مان ويندو ئي ڪانه. ڇا چيائين؟ اها پٽ ڪٽ توهان جي گهر مان، ڏاڍي ڏاڍي توهان جي گهر مان ڪانه ويندي، ڇو ته توهان مسخري ٿيون ڪيو، مذاق ٿا ڪيو، ٺٺول ٿا ڪيو. هاڻي توهان ٺٺول ڪيو، ٽڪو ڪونه لهندو، پر اها عليء جي نياڻيء جي دعا اٿو، قيامت تائين پيا پٽجو. اوهان سچ ٻڌاء ته حضرت پاڪ دامن حضرت بي بي زينب جي دعا قبول ٿي يا نه؟ معلوم ٿيو ته ڪارو ڪپڙو ڪرڻ، پٽڻ ڪٽڻ يزيد جي گهران شروع ٿيو آهي، حسين جي سنت ناهي، حسين جي اهل بيت جي سنت ناهي، يزيد جو طريقو آهي، يزيد ٻاهر نڪري ٿو اچي، اهل بيت کي گهرائي ٿو، مانگر مڇ وارا ڳوڙها ويٺو ڳاڙي. سراسري بلند آواز. وري صلوات وري صلوات بلند آواز. اللهم صل علي سيدنا نبينا ومولانا محمد واله وبارڪ وسلم عليه. او منهنجا پيارا دوستو عزيزو، هاڻي اوهان کان مان پڇان ٿو ته ڪارو ڪپڙو ڪنهن جو؟ چئو دوزخيء جو. ڏاڍي ڳالهاء ڪنهن جو؟ پوء جي مولوي صاحب هجي، پيش امام هجي، پٽڪو ڪارو ٻڌي نماز پڙهي، جائز ٿيندي؟ ڪانه ٿيندي. ڇا جي ڪري ته ڪارو ڪپڙو ممنوع آ، ڪارو ڪپڙو منع آ، ڪارو پٽڪو منع آ. عام طرح سان چوندا آهن ته نبي ڪريم ڪارو پٽڪو ٻڌو آ، نه نه، محبوب ڪارو ڪپڙو ٻڌو ئي ڪونهي نه ڪو پٽڪو ٻڌو آ. حضور جو هڪڙو مخصوص پٽڪو هوندو هو. ان جي مٿان لوهه جو ٽوپ جنگ جي ميدان ۾ پائيندا ها. پوء جنگ جي ميدان ۾ ان لوهي ٽوپ لڳڻ جي ڪري ان کي ڪٽ لڳي وئي هئي. پري کان ڪارو ڏسڻ ۾ ايندو هو پر حقيقت ۾ ڪارو ڪو نه هو. تنهن جي ڪري پيش امام کي ڪانچ پائڻ ڪاري، قميص پائڻ، چادر پائڻ، پٽڪو ڪارو ٻڌڻ مڪروه تحريمن آ، شريعت ۾ جائز ڪونهي ڪو، الله تعالي شل اسان کي بچائي چئو آمين. منهنجا پيارا دوستو عزيزو جنهن مهل يزيد ٻاهر آيو ته روئي پيو. سچو پيو روئي يا ڪوڙو؟ ڏاڍي ڳالهاء، زور سان ڳالهاء، قرآن کان پڇون. ٽائيم ٿورو ڏيڻو پوندو آهي. قرآن کان پڇون. الله تعالي جل جلاله من والو پنهنجي پاڪ قرآن ۾ فيصلو ڏنو آهي. يعقوب عليه السلام کي يوسف جي ڀائرن چيو، يعقوب جي پٽن، بابا! يوسف توکي پيارو آ، اسان کي ڇڏ ته وٺي وڃونس. ڪاڏي؟ راند کيڏائي چئونس، صلاح ڪهڙي ته ابي کي پيارو آ، ٻاهر وڃي قتل ڪيونس. حضرت يعقوب عليه السلام جي ذات بابرڪات الله جو نبي آ، فرمائي ٿو، اخاف ان ياڪله الذئب وانتم عنه غافلون او منهنجا ٻچؤ! جيڪڏهن توهان يوسف کي وٺي ويندؤ، ٿي سگهي ٿو توهان غفلت ڪيو، ڪو بگهڙ اچي کائي وڃيس، پوء توهان ڇا ڪندؤ، منهنجي اکين جو ٺار يوسف رهجي ويندو. بگهڙ کان سوا ٻيا به جانور ها، شينهن به ها، پر حضرت يعقوب بگهڙ جي ڳالهه ان جي ڪري ڪئي ته هو اڳواٽ ٺاهيون ويٺا ها ته ماري پوء ابي کي چونداسين بگهڙ کائي ويو. نبي ٿو اڳواٽ دل واري ڳالهه ٻڌائي ته جيڪا ٺاهيو ٿا سا مان کي خبر. اهو قصو ڊگهو آ، وري ڪنهن ٻئي ڀيري. يوسف کي وٺي ويا. پيء کان موڪلائي، وڃي کوهه ۾ اڇلايائون. کوهه ۾ اڇلائي چولو اڳ ۾ لاٿو هئون. چولو لاهي شام جي ٽائيم تي کڻي آيا. چولي کي ٻڪر ڪهي رت هڻي آيا. نحن نستبق وترڪنا يوسف عند متاعنا او مولا، او بابا، او يعقوب، اسان يوسف کي ڪپڙا ڏنا ها ته ويهه، اسان راند کيڏي وٺون، ڪوڏي ڪوڏي ٻلهاڙو پئي کيڏيوسي. پوء يوسف ڪپڙن تي ويٺو هو، آيو جو بگهڙ ته هن کي ٽڪرا ٽڪرا ڪري چيري کائي ويو آ. هي ڏس چولو تنهنجي آڏو پيو ٿي، هن کي رت به لڳل آ، تون اعتبار ڪر. حضرت يعقوب چولو کڻي نهاري، ڪوڙ آخر ڪوڙ آ. چوي ٿو، يار بگهڙ به ڪو ڏاڍو سياڻو هو. يوسف کي کاڌئين، چڪ پاتئين، زخمي ڪيئين، ماري ڇڏيئين، پر چولو ته ڦاڙيئين ڪو نه ڪو. ڇو ته چولو هٿ جو لٿل هو نه ابا. ڳالهايو، چولو هٿ جو، ڏاڍي هٿ جو. هن کان اها ڳالهه وسري پر ڦاڙڻو ڪو. اڙي اها ته دل ۾ سوچيو ته اسان کان غلطي ٿي وئي آ. چي ڏاڍو بگهڙ سياڻو هو. ادا ڪتابن لکيو آ ته هنن ايتري ڳالهه ڪئي ته بگهڙ کائي ويو. يوسف يعقوب عليه السلام گهر ۾ ويٺو آ. يعقوب عليه السلام گهر ۾ ويٺو آ، پٽن سان ويٺو صلاح ڪري. ٻاهران ڪڙو بند پيو آ ته ڪڙي تي آواز پيو اچي ٿونن جو. جيڪا شيء ڪو جانور ٿونا هڻي. حضرت يعقوب عليه السلام اٿيو ته ڏسان ڇا آهي؟ اڃا جو کڻي ٻاهر دروازي تي نهاري ته سڄي گهٽي بگهڙن سان ڀري پئي آهي. سڄي گهٽي بگهڙن سان ڀري پئي آهي. يعقوب عليه السلام سان ڳالهائڻ لڳا، او الله جا نبي! اسان جانور آهيون، اسان ڪو نه ڳالهائيندا آهيون، پر اسان تي تهمت لڳي آ ته يوسف بگهڙن کاڌو آ. اسان صفائي پيش ڪرڻ آيا آهيون، اسان نبيء جي وار جي به ويجها ڪو نه آهيون. تنهنجي ٻچي کي کوهه ۾ ڦٽو ڪري آيا ٿي. اهي ڪوڙي رت ڪوڙا روئڻ وارا. وجاءوا عشاء يبڪون الله جو قرآن ٿو فرمائي ته شام ٿي ته شام جي ٽائيم تي روئندا آيا. چئو چئو روئندا آيا. ڏاڍي ڇا ڪندا آيا؟ ڪير ها؟ ڀائر ڪير ها؟ يوسف جا قاتل. چئو، يوسف جا ڀائر، يوسف جا قاتل، شام جو ٽائيم روئندا آيا، رت به ڪوڙي، روئڻ به ڪوڙو، هائو يا نه؟ ساڳو نمونو آ، ڪوفي ۾ گهرائڻ وارا به پاڻ ڪوفين ڪاغذ لکيو، وجهي وچ الله، اسين تابع تنهنجا، تون اسان جو شاهه، هيڪر هيڏي آء، تخت تابع تنهنجي، مريد حسين جا، گهرائڻ وارا، بيوفائي ڪرڻ وارا، حضرت مسلم کي مارڻ وارا، وري قافلي ۾ گڏجي اچڻ وارا، وري روئڻ پٽڻ وارا به پاڻ، اهو ساڳو ڪوڙو چولو اڄڪلهه به هلي پيو، ساڳو پينگهو به هلي پيو ته گهوڙو به هلي پيو، سيج به هلي پئي، اکين جا ڪوڙا ڳوڙها به هلن پيا ۽ هروڀرو ملهائيندا هئا شام غريبان. ڇا ڪندا سائين شام ڏاڍي ڳالهايو ڇا ڪندا؟ هو قرآن ٿو چئي وجاءوا عشاء يبڪون شام جي ٽائيم تي ڪوڙا روئندا آيا. الله تعالي فرمائي ٿو اهو قيامت تائين ڪوڙن جو روئڻ هلندو رهندو. جنهن يوسف سان ٺڳي ڪئي هئون، اهي ساڳا ٺڳ هوندا جن حسين سان ٺڳي ڪئي آ. دعا ڪر شل الله توکي حق ناحق سڃاڻپ جون اکيون عطا فرمائي. هڪ وسر وري صلات وري صلات بلند آواز. اللهم صل علي سيدنا نبينا مولانا محمد واله وسلم. جمل يزيد جي لشڪر ۾ يزيد جي ڪچهريء ۾ قافلو پهتو آ. حضرت حسين عالي مقام رضي الله عنه جو سر ٿالهي ۾ رکيو اٿن. ٿالهي ۾ رکي يزيد جي آڏو پيش ڪيو ويو آ ته اسان کي انعام ڏي اسان تنهنجو باغي ماري آيا آهيون. ٻيا سڀ قيدي ڪچهري ۾ گرفتار ٿيا پيا آهن. يزيد جي هٿ ۾ لڪڙ آ. پليت ڇا ٿو ڪري ان لڪڙ سان امام حسين عالي مقام جي ڏندن کي ڌڪ پيو هڻي ۽ چوي پيو ته توکي الله جيڪا سزا ڏيڻي هئي سا ڏني اٿئي، منهنجي مخالفت ڪئي هاڻي سزا چک. اتي هڪڙو مسلمان ويٺو آ، پوڙهو آ، محبوب پاڪ جي هن زيارت ڪئي هئي، اٿي بيٺو آ چوي ٿو يزيد ڀلي مون کي مار، ترار وهاء، پر لڪڙ پري ڪر، جنهن جاء تي لڪڙ ٿو هڻين، ان جاء تي مان محمد کي چميون ڏيندي ڏٺو. انهن ڏندن تي، انهي چپن تي رسول الله جا چپ ها. پوئتي ڪر. يزيد ٿو چوي، ڪراڙو نه هجانء ها، ڪراڙو نه هجين ها، پوڙهو نه هجين ها ته مارائي ڇڏيانء ها. چي ڀلي ماراء پر محمد جي ٻچي جي توهين نه ڪر. هاڻي ماڻهو ٿا چون ته يزيد جو ڏوهه ڪونه هو. ابا ڌڪ پيو هڻي، خوشون پيو ڪري، پليت جو ڏوهه هيو يا نه؟ وڏو ظالم هو، وڏو مجرم هو. امام حسين عالي مقام جو سر سامهون پيو آ، يزيد سان گڏ پٽ ويٺو آ تخت تي، امام زين العابدين جو فرزند حضرت سهڻو زين العابدين، امام حسين جو فرزند امام حسين جو فرزند زين العابدين هيٺ ويٺو آ. پٽ کي چيائين، او منهنجا پٽ! تنهنجي پيء جي اڄ ڪيئن فتح ٿي آ، ڏس حسين بغاوت ڪئي ڪيئن ختم ٿي منهنجي آڏو پيو آ. هاڻي تون چئو منهنجو پٽ آ، حسين جي پٽ کي ته ٻاهر نهار ڪيئن ٿا نغارا وڄن، ٻاهر نهار ڪيئن ٿا دهل وڄن، ٻاهر نهار ڪيئن ٿا نعرا لڳن، منهنجي بابي جي حڪومت زنده آباد لڳي پئي آ. چيس، يزيد جو پٽ شروع ٿي ويو، او زين العابدين! تنهنجي پيء جو حال اهو آ، منهنجو بابو تخت تي آ، تنهنجي پيء جي حڪومت ختم، منهنجي بابي جا نغارا وڄن ٿا پيا. سهڻي صابر زين العابدين زبان مان اکر ڪونه ڪڇيو آ، خاموش چپ ڪيو ويٺو آ، ڇو ته ان الله مع الصابرين. ڪا وردي ڪونه ٿو ڏي پيو. هو بار بار پيو چوي، ٻڌ نغارا منهنجي بابي جا، ٻڌ دهل منهنجي بابي جا. امام صاحب خاموش آ. اڃا ٽائيم اهو هليو پئي ڳالهين جو ته شهر مان جامع مسجد مان بانگ شروع ٿي. ڇا شروع ٿي؟ مؤذن چيو، الله اڪبر، الله اڪبر. سڀ چپ ٿي ويا. وري چيائين الله اڪبر الله اڪبر ڇو ته مسلمانن جو ته ملڪ هو نه سائين. وري چيائين اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله هاڻي مؤذن ٿو چوي اشهد ان محمد رسول الله. جنهن مهل اشهد ان محمد رسول الله جو اعلان مؤذن ڪيو آ. زين العابدين چپ نه ٿو ڪري، هاڻي زبان کولي ٿو، چوي ٿو، او يزيد جا پٽ، تنهنجي بابي جا نغارا بند ٿي ويندا، دهل بند ٿي ويندا، پر اشهد ان محمد رسول الله جو آواز قيامت تائين هلندو رهندو. تنهنجي بابي جو الله اڪبر يا رسول الله حق چار يار. يا علي! او يزيد جا پٽ! تنهنجي بابي جا نغارا، طول تماما، دهل دماما، اهي بند ٿي ويندا. تنهنجي بابي تي دنيا لعنت ڪندي رهندي، پر منهنجي بابي محمد جو نعرو مشرق کان مغرب تائين، شمال کان جنوب تائين، زمين کان لامڪان تائين قيامت تائين هلندو. ابا هلي ٿو يا نه؟